السلام عليكم ورحمة الله. أهلا بكم في حصة اليوم. إن شاء الله غنتعرفوا على كلمات وأضدادها أو les antonymes. فغنقدم لكم 50 كلمة من أهم الكلمات اللي خصكم تعرفوا باللغة الفرنسية وضدها. فلنبدأ على بركة الله. فأولا الحياة هي la vie. ضدها الموت أو la mort. La vie الحياة، الموت la mort. صديق ami. ضده عدو أو ennemi. صديق ami عدو ennemi. الأكثرية هي la majorité. ضدها الأقلية أو la minorité. donc الأكثرية la majorité، ضدها الأقلية أو la minorité. donc la majorité la minorité. إيجابي positif. ضدها سلبي أو négatif. donc positif négatif. إيجابي positif، ضدها سلبي أو négatif. متعلم instruit. ضدها أمي أو analphabète. donc متعلم instruit، أمي analphabète. الأول هو le premier. ضدها الأخير اللي هو le dernier. donc le premier le dernier. le premier الأول ضده هو الأخير أو le dernier. مفيد utile. غير مفيد inutile. قديم ancien. ضده حديث أو moderne. ancien ضده moderne. مسؤول responsable. ضده غير مسؤول أو irresponsable. alors responsable ضدها irresponsable، فكنضيفو غير er في الأول. irresponsable أو غير مسؤول. عادي هي normal. ضدها غير عادي أو anormal. donc normal ضدها anormal، فكنضيفو فقط في أول كلمة وكيتغير المعنى، كتولي هي الكونترير نتاع normal. donc normal عادي، anormal غير عادي أو غير طبيعي. الانطلاق le départ. ضده الوصول أو l'arrivée. donc الانطلاق هو لو ديبار. وانتبهوا بالنسبة لو ديبار كنكتبوها بالت في آخر الكلمة ولكن لا ننطقها. ضده هو الوصول أو l'arrivée. لو ديبار l'arrivée. دائما toujours. دائما هي toujours، ضدها أبدا أو jamais. donc toujours ضدها jamais. toujours دائما، jamais أبدا. وانتبهوا بالنسبة لتوجور وجامي فكنكتبوهم بأس آخر الكلمة ولكنها لا تنطق. toujours jamais. مشكل هو un problème، عكسه هو حل أو une solution. donc un problème une solution. un problème هو مشكل، ضده هو حل أو une solution. donc un problème une solution. ممكن possible. ضده غير ممكن أو impossible.
فبوسيبل هو ممكن وضده هو غير ممكن أو impossible، كنضيف فقط em في أول كلمة. دونك possible impossible هو غير ممكن. صحيح vrai vrai صحيح vrai، ضدها هو خطأ أو faux خطأ أو faux. دونك صحيح vrai، خطأ faux. وانتبهوا بالنسبة لفو كنكتبوها بإكس آخر الكلمة لكنها لا تنطق faux. سهل facile facile، والصعب difficile. دونك facile ضدها difficile، سهل صعب. دونك سهل هي facile والصعب difficile. فوق sur، تحت sous. دونك فوق sur، تحت sous sur sous. وانتبهوا بالنسبة للسو كنكتبوها بأس في آخر الكلمة لكنها لا تنطق sur sous. قبل هي avant avant، بعد après avant après. donc قبل بعد، قبل هي avant بعد après. مقروء يعني كتابة مقروءة فكتسمى lisible lisible، وغير مقروء illisible illisible. donc lisible مقروء، غير مقروء illisible. فليزيبل كنضيفوا لها ال في اول الكلمه وكتولي هي العكس نتاع lisible. دونك lisible illisible، مقروء وغير مقروء. التالي suivant suivant، سابق précédent précédent. التالي هو suivant ضده سابق أو précédent. داخل dedans dedans، خارج dehors dehors. donc داخل dedans، خارج dehors. وانتبهوا أيضا بالنسبة ل dedans و dehors كنكتبوهم بأس في آخر الكلمة ولكنها لا تنطق dedans dehors، داخل خارج. عالي haut haut، منخفض bas bas. donc عالي haut، منخفض bas. جيد bon، سيء mauvais bon mauvais bon mauvais. سعيد heureux، حزين triste triste. شجاعة le courage le courage le courage، والخوف la peur la peur le courage la peur. ممتلئ plein plein. فارغ vide vide plein vide. ثقيل lourd lourd. خفيف léger léger. عاجلا tôt tôt. آجلا tard tard. فكنقولوا عاجلا أم آجلا أو tôt و tard tôt tard. سعادة le bonheur le bonheur. التعاسة le malheur le malheur. le bonheur le malheur. البرودة la froideur la froideur. والحرارة la chaleur la chaleur. la froideur la chaleur. معروف connu connu. فبالنسبة لكونو كنكتبوها بدوزين connu. وغير معروف هي inconnu inconnu. connu معروف، inconnu غير معروف كنضيفو فقط ان في أول كلمة. زائد plus plus. ناقص
moins moins. مرئي visible visible. وغير مرئي هي invisible invisible visible invisible. سريع rapide rapide. بطيء long long. بالنسبة للتي ما كنتبقاش في آخر الكلمة. rapide long. كبير grand grand. وصغير petit petit. واسع large large. ضيق étroite étroite. large étroite. طويل long long. جي ما كنتبقاش في آخر الكلمة كنقولو long. وقصير court court. جميل beau beau. وقبيح laid. فبالنسبة لدي ما كنتبقاش في آخر الكلمة كنقولو laid. قبيح هي laid. قوي fort fort. هنا أيضا تي لا تنطق في آخر الكلمة fort. وبالنسبة لضعيف هي faible faible. لطيف gentil gentil. شرير méchant méchant. نظيف propre propre. ومتسخ sale sale. شاب jeune jeune. عجوز vieux vieux. بالنسبة لفيو كنكتبوها بإكس في آخر الكلمة لكنها لا تنطق vieux. ذكي intelligent intelligent. غبي stupide stupide. intelligent stupide. بدين gros gros. ونحيف هي maigre maigre. غني riche riche. وفقير pauvre pauvre. الخطر هو le danger le danger. والأمان la sécurité la sécurité la sécurité. أمام devant devant. خلف derrière derrière. devant derrière. مظلم foncé foncé. مضيء clair clair. foncé clair. نهار le jour. والليل هو la nuit la nuit. أبيض blanc blanc. ما كنتقولش سي في آخر الكلمة كنقولو blanc. وأسود noir noir. وبهذا كنوصلوا لنهاية الحصة. تعلمنا 50 كلمة وأضدادها. فهاد الكلمات وهاد الأضداد غيساعدوكم في إغناء رصيدكم اللغوي الفرنسي. نتمنى درس اليوم تكونوا استفدتوا منه. ما تنساوش تشاركوه مع أصدقائكم وأحبابكم عبر مواقع التواصل الاجتماعي لكي تعم الفائدة. وما تنساوش لايك أو جيم الفيديو باش تشجعوني نقدم لكم المزيد. واشتركوا في القناة اللي ما كنتوش مشتركين من قبل. ونتلاقاو في الحصة المقبلة إن شاء الله.